صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا اللهم صل على محمد وآل محمد يا دائم بلا زوال يا قائم بلا فناء يا ميسر بلا وزير يا متكبر وانا عبدك الضعيف الذليل المستكبر رحمان رحیم اللہ حاجات پوری فرما خارجی عبادت شمار فرما تو رمان علیانو قدم قدم سلا عطا فرما کریم اللہ چہرے ڈھیرن سوال وکھرے وکھرن احسان فرما میں منگ دے اس تو پہن جے دے ون نال کھٹ دا نہیں دکھ دور فرما بارمے دا ظہور فرما مرحومین ترحم تنازل فرما ولایت علیہ نو ہر زمانے چ کامیاب اور سرخور فرما بارمے دا ظہور فرما اسائیں کہنو دسیے جو اللہ دے آیت اللہ کی میں اللہم صلی اللہ محمد و آل محمد بلند صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبي جوجي سلوات وعلى أخيه وبدينه وبارسه المهي علم الأولين والآخرين يا سب الدين أمين المؤمنين نارا يا حيدري وعلى سيدة الجليلة يا عالم غير ملما سيدة النساء العالمين بطول بلند سلوات میں بے ادب میں با کمال ہوں نکا جیا بندہ خاکی بندہ گناہگار بندہ اتھے بڑے بڑے سلطان تشریف فرمائے بڑے ہی آکھڑ گیا جب میں آکھے میں با کمال ہوں ایڈیاں وڈیاں سرداراں کیوں آکھے با کمال ہوں میں پیدا میں با کمال ہوں میری دعا کمال کی ہے در علی پہ جدی ہے صدا کمال کی ہے میں پیدا خوشی سے جھوم کے کہتے ہیں راہب و فطرس سخی حسین کی ہم پہ عطا کمال کی ہے
دنیا تے پنجا تو تا تو ہوئی دا تعارف ہے بے شک اللہ تو تلے پنج بے شک ایک شاہ جڑی پنجا تو تے اللہ تو تلے او کیڑی چیز ہے بیا دا جا پنج تک سروں سے بلند رہتی ہے پنج تک سروں سے بلند رہتی ہے جناب زہرا کے سر کی رضا کمال کی ہے کمال کی ہے ایک شیر آخری شیر فضائل سے تو ختم وقت نہیں یہ دیکھیں جتھے جلے بندہ بانی ہوندا نا اتھے چھوٹا ذاکر ہی ساڈا صاحب وقار ہوندا جب بند تنگ سروں سے بلند رہتی ہے جناب زہرا کے سر کی رضا کمال کی کوئی ایڈی قیمتی چادر ہائی بچی تو ساگا نہیں ٹرن دیتا میں رک گئی نا کوئی ایڈا برقع قیمتی ہائی کئی چادر نوں اتنا وزن کی دے کے آکھ سکیندا ہے کی آنکھاں کتنی قیمت آئی جس چادر دے تلے مصطفیٰ دی شفا موجود ہو پیغمبر فرمایا من کمزوری ہے بخار بیٹی میرے تے چادر پا دے کوئی چادر ایڈی قیمتی آئی جس وچ پانچ سما گئے جبریل اجازت لائے کے آ گئے بڑی شان آئی جد مدینے وسدے ہاں میں جلدی موڑ دیتا گیا کیونکہ میرا ایک اپنا مزاج ہے پڑھن دا میں اپنے آپ نوں جتھے تائیں سفر نہ کراواں نا مینوں اگلی سطر نہیں آمدی مصائب دی جتنے ٹرائے ہو دعا کرے نا یہ رمضان دا چن یاد رکھے پانچ سو سات منٹ بس کیا کرنا رمضان دا چن یاد رکھے یہ گل اگر میں ہزار واری آکھاں نا تو میں نہ میں تھوڑا آکھے جلے شراب پیندا بیٹھا ہی نا تخت ہستا بیٹھا اس لیے علی دی خطبہ دیتا شرابی نال بول کے میری سائنا دیے میں اپنے کیڑے دکھ دساں کوفے لوگ عید پہ کرندے آئے نا تے میں پیو دا چولا چم کے رہی سمجھ آئی نا میں آتا نہیں پیا میں تو روندا ہی پیا میں نہیں سمجھا سکیا سارے دی جڑی ہے نہیں نکلی نا میں پتہ لگ گیا تینوں سمجھ ہی نہیں آئی تو میرے سوال نو میرے سوال دے معیار تے سمجھ دربار اچ ماں بھول گئی ہے
حسن جے بھیران دے جنازے دے تیر بھول گئیے، کربلا دے 72 شہید بھول گئیے، ایڈی وڈی لوٹے چ بھر جائیاں رلا کے، دربار چ علی جی تھی جڑے دکھ نو نہیں بھلی نا، اوہی ماہ رمضان دی عید اے۔ ہن سمجھ آئی ہے جو دشمن دے دربار جاندی آئی میں کیڑے دکھ دساں، لوگ عید پے کرندے آئن میں پیو نو روندی میرا ایک اور سوال ہے، میرا اپنا مزاج ہے، میں گل کئی وکھری نہ کراں، میرا لگدا ہے میرا اندر والا بدل گیا، جڑے بندے نوں ہے نہ نکلنا تے تھکا بیٹھا۔ میں تینوں ایک نماز دا طریقہ دسے نا، نماز شب پڑھے نا تے تیرا دل بنے میں مولا دی دھی نوں رواں۔ نماز شب وچ ایک گل اللہ نال کرے، اللہ مینوں ایو جی دھی نہ دیویں جن لوگ چوک چ پتھر۔ دنیا دا امتی نہیں آتا مینوں ایو جی دھی دے جن چوک چ لوگ مارن۔ سیدان رنا کر، جتنی سیدان دی شان بلند نا تو وسن دی پر بھول گیا، تو وس ہی ایڈا پیا جو تین اجڑے بھول گئے۔ کوشش کیتی کر سمجھ والے والا ایکو بہنا تو بڑے چھڑا پیا۔ قربانی والی جڑی عید ہے نا یہ ترائے دیہڑے کتنے یار سارے سنو کیا کہ ترائے دیہڑے قربانی والی عید ہے۔ پہلی والی دیوار عید والے دن غسل عید کریں، نماز پڑھیں، نوے کپڑے پا ونجے، جل عید پڑھتے آ ونجے وت وہ کپڑے لہائیں چا، پہلے قربانی کان تیاری کراویں، جڑے لائے آنی کپڑے وہ وت پا لیں، مڑ قربانی کریں تو دروازہ دے کے لاہور منہ کر کے آکھیں مینوں کائی تو بھول گئی۔ اگر تیرا اتھے یقین ہے سمند مانے اللہ سچ پیادا ہے تو وقت قربانی علی عید نہ پہلے دیں دینو دینے پچھ سی خیرے۔ آج میرے پیکیاں جو کوئی نہیں آیا، بابا گھر ہائی ہا بھرا گھر آن ہا، پہلے دیں عید نہ دیں، مڑ دعا دیں چلے نہ دیں۔ یہ لیو سوچن لگ پوے نہ پتہ نراز ان پیک کیوں نہیں ہے، تری دیوار دیگر ونج کے عید دیویں، انہوں آکھیں میں لیت جان کے کیتی ہے مت ویلے نال دیواں تو جڑی لاہور ہے انہوں تو پوتری کدی نہیں ملی، انہوں تو کدی پیکے ہی نہیں ملی۔ رمضان دی قسم ہے نہ ذاکری منواون دا زمانہ نہ عمر ہے نہ جتلاون دی نہ دسن دی، بندے جوانی منگدے ہیں اللہ ہر کہ نو دے غم ہی نصیب رہے، بندے روویں آمدن بڑی گل ہے جے کدی روویں نہیں آمن۔ حدیث دیاں ترے صورتاں، روے رواوے تری شکل بناوے، ترائے کم ہوون رسول عادت جنت واجب، نہ رونا بھی نہ شکل بنائی کر، یہ نہ تقریب ہے حسین کہ رسول عادت شکل بنائے جنت واجب۔ راجرنی سنی
بلا محمد علی شاہ آ گئے نے وین ہتھ ایک وین ہتھ دنیا دا ہر بندہ جل عید پڑھن ویندا دھیاں مطمئن ہوندیاں اولاد مطمئن ہوندی ہے بابا تر گیا نماز پڑھن بھیا نماز پڑھن کر گئے پہلی مسجد نال تو سیدنا کا گھر ہے اما فضا مسجد کا دروازہ ویدی رہا میں اما میں پوچھتی رہا سا مینو خبر دے رہے کہیں دے رومن دی آواز تو نہیں آئی بی بی اینج کیا پوچھ نہیں آتی ہے ایک مری کیا ہے مطلب کوئی ہو ذاکری نہیں ہوں دی جتے بندے چپ کر بنجن میں تینو قیامت تین آگ سا مہ رمضان دی عید دھیاں نوں نہ دینے پتر مرن جا جھوٹ بولا ہر کوئی دے وے آج مجلس اج میں دھیاں نوں ہاتھ جڑے نہ پے کے دینے نوں تو نہ لویں سارا سال لئی نہیں ہے آگے نومبر کی سرانہ مجلس زائم امبرگاہ سجادیہ بستی سیدان شاہ روڈ کبیر والا آفیس شکیل عباس سبانی کیا